ما شمارا دو تعویذ دئیں۔ خود دو مردم بروئے۔ جی ہاں۔ ہبرے برگا۔ و ہما مردم کہ گپ کن، آ وتی تعویذ راستیں دستا ببندی یا راستی کسگا بکن۔ جی۔ و ہما مردم کہ نشتہ، آ وتی تعویذ ءَ زبان چیرا بکن، ہو ہچ مگوشی۔ اگاں تئی کار نبو، ما وتی ملا یلہ۔ چونے وشے؟ شکر، تو وشے؟ الحمدللہ، تئی طبیعت وشے؟ الحمدللہ وشے۔ تو پہ کہری؟ ما، ہاں، ما اتکاں اودا۔ وتی گد رسین۔ ما پدا گو ترا ما تری چاری اپارگی۔ شر کتا، ترا ماہ بی من تئی شکل نیتا۔ ما وای گپت کن دیریں، بلے منا ٹیم نہ رستا۔ نہ شر کتا، ادا ماتر باری باری کائے ماتر۔ انشاءاللہ۔ دگہ وشے؟ الحمدللہ، کئی گدا ترا گونی زنا؟ کرائے گوتی۔ کرائے کی، ہاں۔ کرائے گوتی من گونی ٹٹو جالا۔ گڑا حالت؟ زند کجی اللہ۔ ما اوگاتے کارا دلگوش سجے روچا ایرانے مشکن ور چیز۔ ہاں، وندے مرد پارک نبی سجے روچا کار کنگیشی۔ ترا گڑا نیل دوچی گونی؟ ہاں۔ گڑا تو پورا یا بزرتے؟ پورا یا زر کرا کو دیا۔ ادا چون ہے؟ شکر تو وشے؟ شکر۔ ہمیں کنر چے بنانے مرچی؟ کنر مرچی ما کم بنڈا زرتا۔ ہاں۔ ہمیشہ یا بریجی۔ شر۔ بریجی پدا گرادے برو من چو ہمیں بنڈا ہو۔ شر ہم۔ کوسا شپا وڑے کنے۔ شر۔ تئی چوکو کو واسطہ بر رشتہ مشتہ نیاتکا؟ ان تنیگا کس رشتہ نیارتا۔ شام سر و درست سور کتا۔ درو چوکانی ماتا۔ گڑا پرچا؟ ون نزانی ما۔ تئی چوکو ماشاءاللہ کنورا و شریں، گدے دوچگا ماشاءاللہ مگوشی، و رنگ و دانگا و درست شرتریں۔ من کل تئی چوک دامن بستا۔ نزانی۔ سنجے جنکا بچا، نہ رنگی نہ دانگی، نہ کاری نہ کنوری زان، بلے مردگے۔ او، مرچاں چی دوری اتکا، کس وش نہ کہ تئی چولا دلگوش بی بی۔ من کل تئی چوک دامن بستے تو ملا مسکتی کرا برو۔ او زراتون ہمیں ملا کرا شو۔ ماشاءاللہ چوک شر شر بود، یکی ماہ تو سوری کو، چوکاں دلگوشی، تو ملا مسکتی کرا برو۔ آو، ہاں؟ اے ملا کجا ایں؟ ما نیستا۔ آو، زراتون ما وا برتا۔ سبزل بندا نشتا، اگہ تو شے بری من تی امبراں۔ ما سک وش کہ تو منی امبرا بہ بے۔ گڑا تو ہر ٹیم رو من تی امبراں۔ ما گوشی ہر ٹیم نبی کہ من وتی چوک حالت صحیح ہاں۔ ما گوشی بیگاہ بری۔ گڑا شر ایں۔ توکل اللہ۔ شر ایں تو بگش۔ گیشگی نہ لوٹی۔ سبزل بند وشی نزدیکی۔ من تیاراں۔ انو بری۔ اللہ تی چوک درا پچ کن، من ہوں ثوابی رسی۔ آو گڑا رویں۔ بری گڑا بسم اللہ کن۔ رویں بری۔ شر بری گڑا۔ سب کو گودا لوگا یہ کہیں۔ برو ایر کن بیا۔ گونڈل، مولا لوگا ایں؟ ابا مولا آو لوگا ایں۔ لوگا ایں، ہاں؟ ہاں۔ شر شر، برو۔ واجہ نماز آئیں۔ انا، بیائے۔ چون واجہ؟ شکر وشیں۔ الحمدللہ وشیں۔ واجہ تو وشیں؟ شکر الحمدللہ وش خیریں۔ ماتی شما وش جوڑ ئے؟ الحمدللہ وش ایں۔ اللہ شمارا وش جوڑ بکنات۔ ماتی شما حالا بدیے۔ واجہ حال خیریں۔ صاحب کتکا بیچار کہ چکو کی ہستی۔ وانگ زان، گدے دوچگا شریں، کنور کارا شریں، بیچار کہ بارے چطوریں، یکے بارے دامن بستا، رشتہ کس نیاری۔ تو کتاب دپا پکا بیچار گے، چکے بارا کمو بیچار کہ ثوابی رسیگو۔ واجہ تو تعویذ چیزے دیئے، بلکہ اللہ جنکو درا پچ کن۔ انشاءاللہ خیر بی۔ تو کہ منی گورا اتکگے نا، تو بس سورے تیاریا بکن۔ انشاءاللہ اللہ خیر کن، ما کتاب دپا پچ کے، حساب چارے بر چون۔ او ملا۔ شر۔ جنکو نام کئے؟ صابرین۔ مات نام؟ سیاہ باتون۔ سیاہ باتون۔ کجا نشتگے؟ یا مولا منا پجہ نیارے۔ ملکیانے لوگیاں مزن بند نشتگاں۔ مزن بندے کجا جاگہ نشتگے؟ واجہ ای قبلہ سیٹ نہیں۔ مزن ٹانکی الگ ہے، کسانی ٹانکی ہے۔ ہمدا روڈی کے، ہمیں روڈ کشا۔ او، یہ ٹانکی من دیستا۔ ہو، کنوکا وتی وہ کتگاں۔ شما کہ منی کرا اتکگے، انشاءاللہ خیر بیت۔ بس شما وتی سورے تیاری بکنے۔ اللہ تئی زبان نیک بکنے مولا۔ بلے من ترا دو تائیز دیں۔ ہاں۔ یکی و پندولے توکا ہمدا ٹاسینی ءَ لونجانی کن۔ ہاں۔ او دومی ءَ گورائے دے، چو دلبند ءَ چیر لونجانی کن۔ او۔ ہاں۔ شابے۔ بلے ما ترا دوئیں تائیز دیں، 20,000 کلدار لوٹیں۔ تو کو مولا 20,000 باز نہیں۔ جنے تو آ جنین ہم برائتے، ما 5,000 نقد نگے۔ بلے واجہ۔ 20,000 من ترا ہمے واسطہ گوشگاں، تئی جنکو منی جنکو واسطہ پشکی بدوچی، رمضان رند سور نی۔ انا واجہ، ترا 20,000 ہوں داں، تئی چوک پشکا ہوں دوچی، تو بس انچو بکن، ماہ توکا اے جنکو سور بی بی۔ ما پیسر کار بی، انشاءاللہ پریشان مبو۔ اے تعویذ ءَ بزو، پندولا ٹاسینی توکا کن بجنی۔ او ایشا گورا کن۔ گورا کن کہ چی ملا؟ جی۔ ملا بزو پہ، انو 5,000 آں، آ دگر من رندا تر دے شری۔ بلے، تئی کار بو، تو گندے منی 5,000 نیارتا، گوڑا زندہ داتو بتے۔ نہ واجہ، اگر منی کار بو، من زراں ہوں کاریں گو، من کائے تے گونڈو گودا ہوں بریں گو دوچکا۔ شر ملا، واشی ملا مارا میں گڑا پہ۔ واشی۔ سلام علیکم۔ سلام۔ جوڑو واجہ ڈاڈے، خیر، تو وشے؟ وشے، شما وشے؟ الحمدللہ شکریں۔ شما کوانگو؟ واجہ، مولا مسکتے لوگ کجا ہیں؟ مارا کار ہستیں۔ مولا مسکتی لوگ چی کرے شما؟ یہ لوگ آ رہا ہوگا نا۔ آو جا۔ خیر ہے؟ آو خیر ہے، مارا کم کار ہستیں۔ اچھا جی۔ مولا مسکتی شما لوگ بزا دگ گیت کا۔ جی ہو۔ ادا برو ہے، ادا چند کنے۔ ادا چو واجہ؟ آو، ہاں۔ بیٹھ کا نشتا ہوا۔ جی ہو۔ شر واجہ۔ الحمدللہ۔ لیکن میں کی کاری۔ سر سلام تو واجہ۔ ہاں۔ اللہ تعالی شکر۔ شر واجہ۔ مہربانی۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملا واشے؟ شکر ڈاڈے تر چوشے؟ شکر، شکر، ڈاڈے۔ الحمدللہ شکر ہیں۔ حال کنے واجہ؟ حال واجہ ہیریں۔ من چوکے است، من چوکے بار ہر جگہ بورتا، کسی نزوری۔ سجے علاقہ انگو آنگو بورتا، چوکا کس نزوری۔ منا گوشگا و چیزا و ہبرے بارگا دم بورت۔ او نوں ما اتکیں تئی کرا، تئی سوج منی یکے داتا، مرچی من تئی دربار اتکگاں۔ پرچہ نہ زورنتی؟ زاناں تئی چک نشہ مشہ کن؟ اناں واجہ نشہ نہ کن۔ برے برے چلیم کشی، دگہ ہچ نشہ نہ کن۔ ہر جاگہ گپے برے، کشاں ترا حال دیں، پدا ہچ جواب نی ملا۔ یکی گوشی کدے پٹکیں، و یکی گوشی دیمے پوٹے لڑتگاں، و یکی گوشی جنک دوست نہ بی، اے کس پہ وتی نہ کنتی۔ و باز جنک ٹکٹے گوشتہ ما نہ گرنے۔ باشا کار روزگار یا اناں؟ بلے واجہ، آ ٹکٹک بلائیں ڈیورے کوری ہم مستریں، بس کمو رنگ کمو سیاہی۔ سیاہی و عیبے نئی۔ بس ہچ پریشان مبو، من ترا تائیتے دئیں، 10 روچ توکا تئی کار بی۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ بلکہ 10 روچا پیسر تئی کار بو، بس ترا زر دیگ لوٹی۔ واجہ ملا، کار بی بی، زر ترا دئیں، چیچو لوٹے؟ 50 بدے، ہچ مگوش، برو پردہ چہ تیاری کن۔ ملا 50 و بازیں۔ مجبور ہوں، 50 دیں۔ بلے ہمے روچا کہ تئی چک کوہ ریکا شتا، جی ہاں۔ جنانی بوتا سوری۔ بانور سالوک ہمودا نشتہ، جی ہاں۔ تئی چکا ہمے جاگہ پیشاب کتا۔ بانور سالوکا لگتگا، بانورا بددعائی کتا تئی چک، جی۔ تو ہچبا سالوک مباتے۔ ہمے واسطے تئی چکا نزورگا۔ مرچی و جمعہ شپے، باندا شنبے مغربا۔ جی ہاں۔ ما جنا حضرات کہیں لوٹ آئینی۔ ہاں۔ بلی وتی بددعایا واپس زوری۔ بلے دوشنبے بیگاہ جی ہاں۔ وتی چکے ہبرا قبلہ نیمگا کسانی بازارے کہ مزنی ٹانکے یلہ دے۔ جی ہاں۔ جلا کسانی بازارے گونڈی ٹانکی ہمودا برو چکے ہبرا بر۔ بس انشاءاللہ زورنت۔ مشورہ دو تعویذ دئیں۔ خود دو مردم بروئے۔ جی ہاں۔ ہبرے برگا۔ و ہما مردم کہ گپ کن، آ وتی تعویذ راستیں دستا ببندی یا راستی کسگا بکن۔ جی۔ او ہما مردم کہ نشتہ، آ وتی تعویذ و زبان چیرا بکن، ہو ہچ مگوشی۔ اگاں تئی کار نبو، ما وتی ملا یلہ دیں۔